خبر شامل ڪنداسين لاڙڪاڻي کان، لاڙڪاڻي جي خانگي ميڊيڪل سينٽر ۾ خيرپور ميرس واسي پورهيت فوت، وارثن جو ڊاڪٽرن مٿان غفلت جا الزام، اسپتال ٻاهريان احتجاج، ان خلاف ڇتي نعريبازي ڪندي سيد سليم، سيد صابر شاهه، عابد شاهه ۽ ٻين چيو ته اڄ 50 ورهين جي سيد بچل شاهه کي مثاني ۾ هجڻ ڪري آپريشن لاء لاڙڪاڻي جنرل اسپتال ۾ داخل ڪرايو ويو جتي نشي جو اوور ڊوز ڏنو ويو جنهن سبب هو فوت ٿي ويو آهي. هن معاملي جي جاچ ڪرائي اسان سان انصاف ڪيو وڃي. شاهه آهي منهنجي پيء جو نالو سيد سچل شاهه آهي هن کي اهو معنيٰ ڪڊني جو مسئلو هو آپريشن ان جو مسئلو هو ته ان ۾ چون پيا ته مثاني ۾ ڳوڙهي آهي ٻڌو ان جي ذريعي معنيٰ ڪي آپريشن ڪنداسين ليزر جي ذريعي آپريشن ڪنداسين اهو اوڪي ٿي ويندو ٻڌو ان جي ڪري معنيٰ ان کي هيوي ڊوز ڏئي نشو هٿ سان ماريو اٿئون اڳوڻي اسان سان ويٺو هو هٿ سان ماريو اٿئون صاحب هيوي ڊوز ڏنو اٿئون مان چوانس پيو ته ٻئي هنڌان ڪرايون پر چئي پيو نه هتان ڪرائينداسين ڊاڪٽر جو نالو ڇا هوس؟ صفي الله ڊاڪٽر جو اهو ڊاڪٽر هو ان ڏي وياسي اسان اهو ڊاڪٽر آ ان هٿ سان ماريو آ اسان کي ان لاء سخت ڪارروائي ڪئي وڃي ها اسان کي انصاف کپي هٿ سان ماريو اٿو اسان سان هاڻي ويٺو ڳالهائي ٿو هاڻي ويٺو آپريشن وغيره ٿي نه ٿي سائين او ڊوز اڃا ڏنو هيوي ڊوز ڏئي ڇڏيائون ته الائي ڇا اوور ڊوز مليو چڱو ڀلو سائين کلندو آيو اسان سان. هاڻي ويٺو هو پڇن پيا منهنجا دوست ته صحيح آ مان طبيعت ڪيئن آهي چي اوڪي آهيان مان ٻڌئي ڪجهه ئي نه ٿيندو ڪوئي مسئلو ئي نه آهي ٻڌئي هروڀرو ڊوز ڏئي ماريو اٿس وٺي آيس هتي هيٺ لاهي وٺي آيس پوء منهنجو مامو هتي ويٺو وٺي آيس اندر آپريشن لاء خبر تڏهن پئي چي گذاري ويو وري چيس رپورٽون ڏيکاريو ته رپورٽون به نه پيا ڏيکارين.